Dear students, Assalamu alaikum. Hope you all will be fine at your homes. Now, today our topic, the Prophet Muhammad, peace be upon him, from 6th class English. तो बच्चों ये 6th क्लास की इंग्लिश से ये लिया गया ये चैप्टर है प्रॉफिट मोहम्मद पीस बी अपॉन हिम, मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो आगे इस चैप्टर की स्टोरी इस तरह से है। Ahmad, Kamal, Suleiman and Shabnam are sitting around their grandmother at bedtime to listen to a story. तो अहमद, कमाल, सलेमान, शबनम ये अपनी दादी के इर्द गिर्द बैठे हुए थे सोने के टाइम पे कहानी सुनने के लिए। द ग्रैंड मदर वोम दे कॉल नानी, दो ग्रैंड मदर जिसे ये नानी कहते थे, हैज़ प्रॉमिस्ड देम दैट शी वुड टेल देम ए ट्रू स्टोरी। तो उन्होंने इनसे वादा किया था उनको एक सच्ची कहानी सुनाएंगी। नानी, लिसन चिल्ड्रन, सुनो बच्चों, आई एम गोइंग टू टेल यू द स्टोरी ऑफ ए वेरी ग्रेट मैन। तो सुनो बच्चों, मैं आपको एक बहुत ही बड़े आदमी की कहानी सुना रही हूँ। हिज नेम इज़ मोहम्मद, पीस बी अपॉन हिम। तो उनका नाम मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम है। ही वॉज बर्न इन 571 AD, more than 100 years back in a respectable family in Makkah, सऊदी अरबिया। तो वो 571 ईस्वी में पैदा हुए थे एक बहुत ही बड़े इज़्ज़तदार घराने मक्का में 1400 साल पहले। Those were the time when the Arabs buried their daughters alive। तो ये उस वक़्त की बात है जब अरब के लोग अपनी लड़कियों को ज़िंदा दफन करते थे। मोस्ट पीपल डिड नॉट वांट डाटर्स, बहुत लोग जो थे वो लड़कियों को नहीं चाहते थे, उन्हें नहीं पसंद करते थे। अहमद इंटरप्टिंग, तो अहमद बात काटते हुए कहता है, बट नानी वाई डिड दे किल देयर डाटर्स। तो नानी ये अपनी लड़कियों को क्यों मार देते थे। नानी, Nobody wanted girls to be born to them। कोई नहीं चाहता था कि इनके यहाँ लड़की पैदा हो। They considered girls inferior to boys। तो ये लड़कियों को लड़कों से कमतर समझते थे। Therefore, whenever a daughter was born, the father would take her away, dig a pit and bury her alive। तो जब ही कोई लड़की इनके यहाँ पैदा होती थी तो एक बाप उसको बाहर ले जाता तो और एक घड़ा खोद के उसे वहाँ पे ज़िंदा दफन कर देता था। तो इवन द क्राइज ऑफ द डॉटर वुड नॉट मेल्ट हर फादर्स हार्ट। हालांकि उस लड़की का रोना धोना जो था इसके बाप के दिल को पिघला नहीं सकता था, यानी कि उसका दिल नहीं नरम होता था। सलेमान शॉकेड, सलेमान को शॉक होता है तो वो पूछता है, ओह गॉड, हाउ कुड द फादर डू इट। ओ अल्लाह, एक बाप ऐसे क्यों करता था। नानी, ऑल द अरब डिड इट, तमाम अरब के लोग ऐसा ही करते थे। दे गैम्बल्ड, वो जुआ खेलते थे। ड्रिंक वाइन एंड इंडल्ज देमसेल्फ इन ऑल काइंड्स ऑफ इविल डीड। तो वो जुआ खेलते थे, शराब पीते थे और हर किस्म के जो काम उस वक़्त होते थे गुनाह के वो करते थे। कमाल, वाज देयर नो गवर्नमेंट देयर। कमाल पूछता है, क्या उस वक़्त कोई गवर्नमेंट न थी। आई मीन पुलिस एट्सट्रा, मेरा मतलब है कि पुलिस वगैरह। नानी, नो द अरब्स लिव्ड इन ग्रुप्स कॉल्ड ट्राइब्स। नहीं, अरब जो थे वो कबीलों में रहते थे। ईच ट्राइब हैड हु वुड कंट्रोल एवरीथिंग। हर कबीले का एक सरदार होता था जो हर चीज़ पे कंट्रोल करता था। किलिंग ऑफ डॉटर्स, ड्रिंकिंग, डांसिंग एंड अदर इविल डीड्स वेयर द फैशन ऑफ द डे। लड़कियों को मारना, शराब पीना, ये डांस वगैरह करना, ये और जो बुरे काम करना, ये वक़्त का फैशन था उस वक़्त का। तो शबनम कहती है, फैशन व्हाट डू यू मीन, फैशन आपका क्या मतलब है। तो नानी कहती हैं, आई मीन ऑल द अरब्स वुड डू द सेम वेदर दे वे रिच और पोर। तो मेरा मतलब है कि सब अरब के लोग उस वक़्त ऐसा ही करते थे, चाहे वो गरीब हो या अमीर। ऑल द चिल्ड्रन, ओह हाउ सैड, तमाम बच्चे
کہتے ہیں ہاؤ سیڈ کتنے دکھ کی بات ہے. نانی یس اٹ واز ڈیورنگ دس ٹائم دیٹ محمد پیس بی اپان ہم واز برن آف آمینہ who had been married to Abdullah from a respectable family called قریش in مکہ. تو نانی کہتی ہے یس ہاں یہ اس وقت کی بات ہے جب محمد صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے تھے. ایک عورت جس کا نام آمینہ تھا تو ان کی شادی حضرت عبداللہ سے ہوئی تھی ایک بہت ہی بڑے عزت دار گھرانے میں جس کا نام قریش تھا اور یہ مکہ میں رہتے تھے. ایز لک وڈ ہیو اٹ قسمت کی کچھ ایسی ہی بات تھی. عبداللہ ہیڈ ڈائڈ بیفور محمد صلی اللہ علیہ وسلم واز برن. تو حضرت عبداللہ کی وفات ہوگی حضرت محمد صلی اللہ علیہ وسلم سے پیدا ہونے سے پہلے ہی. احمد اوہ ہو لکڈ آفٹر ہم دین. تو تب ان کی دیکھ بھال کس نے کی. نانی تو اب نانی کہتی ہیں ہز گرینڈ فادر ان کے دادا عبد المطلب نے ان کی دیکھ بھال کی. اس کے بعد ہی واز دا ہیڈ آف ہز ٹرائب وہ اپنے قبیلے کا سردار تھا بڑا تھا. اکارڈنگ ٹو دا عرب ٹریڈیشن تو عرب کے رواج کے مطابق محمد پیس بی اپان ہم واز پلیسڈ ان دا کسٹوڈی آف اے وومن حلیمہ. تو محمد صلی اللہ علیہ وسلم کو ایک عورت کے حوالے کیا گیا جن کا نام حلیمہ تھا. who brought up محمد صلی اللہ علیہ وسلم تو انہوں نے محمد صلی اللہ علیہ وسلم کو لیا اپنے ساتھ for 4 years and suckled him 4 سال کے لیے اور انہیں دودھ پلایا. after this his mother looked after him اس کے بعد ان کی جو دیکھ بھال تھی اپنی ماں حضرت آمنہ نے کی. once آمنہ took him to her relatives in مدینہ تو ایک دفعہ کی بات ہے کہ آمنہ ان کو اپنے محمد صلی اللہ علیہ وسلم کو اپنے رشتہ داروں کے یہاں مدینہ میں لے گئی ساتھ اپنے. they spent 1 month there تو انہوں نے 1 مہینہ وہاں پہ گزارا. on her way back to مکہ جب یہ واپس مکہ آئیں تو آمنہ fell ill تو آمنہ بیمار ہوگی and died اور ان کی وفات ہوگی. at that time محمد peace be upon him was 6 years old تو اس وقت جو محمد صلی اللہ علیہ وسلم تھے یہ 6 سال کی عمر کے تھے. then the whole responsibility of محمد peace be upon him upbringing fell on the shoulders of his grandfather عبد المطلب. تو جب ان کی ماں کی وفات ہوئی تو تمام تر ان کی جو ذمہ داریاں تھیں ان کے دادا کے اوپر پڑ گئی جن کا نام عبد المطلب تھا. however when محمد peace be upon was 8 his grandfather also died تو جب محمد صلی اللہ علیہ وسلم کی عمر 8 سال ہوئی تو ان کے دادا کی بھی وفات ہوگی. but before his death لیکن موت سے پہلے he left his grandson in the custody of his son تو ان کے دادا نے ان کو اپنے لڑکے کے حوالے کر دیا اپنے پوتے کو یعنی اپنے لڑکے کے حوالے جن کا نام ابو طالب تھا. the elder brother of the deceased father of the prophet محمد صلی اللہ علیہ وسلم جو ان کے باپ کے بڑے بھائی تھے. all the children تمام بچے. did ابو طالب have no children of his own کیا ابو طالب کے اپنا کوئی بچے نہیں تھے. نانی no نہیں he had his own children also ان کے اپنے بھی بچے ہیں. but he loved محمد صلی اللہ علیہ وسلم like his own child لیکن وہ محمد صلی اللہ علیہ وسلم کو اپنا ہی بچہ سمجھتے تھے. he took محمد peace be upon him with him on his trade journey to Syria تو وہ محمد صلی اللہ علیہ وسلم کو اپنے ساتھ لے گئے جب وہ سیریا گئے تھے اپنی تجارت کی وجہ سے. at that time تو اس وقت محمد peace be upon him was 12 تو اس وقت محمد صلی اللہ علیہ وسلم جو تھے وہ 12 سال کے تھے. during this journey تو اس سفر کے دوران they met a Christian monk who advised ابو طالب not to continue his journey but take محمد peace be upon him back to مکہ تو انہوں اس سفر کے دوران ان کو ایک
کرسچن یعنی عیسائی پادری ملا، تو جس نے انہیں ابو طالب کو نصیحت کی کہ وہ اپنا سفر جو ہے اس کو جاری نہ رکھیں بلکہ محمد صلی اللہ علیہ وسلم کو واپس مکہ لے چلیں۔ آل دا چلڈرن، تمام بچے پوچھتے ہیں وائی ڈیڈ ہی ڈو سو، تو اس نے کیوں ایسا کیا؟ نانی He told Abu Talib that he had seen in Muhammad, peace be upon him, all the characteristics of the lost prophet that the Bible talks about. تو اس نے اس لیے ابو طالب سے کہا کہ ان کو واپس لے چلو، کیونکہ اس نے وہ تمام جو فیچر، جو نشانیاں تھی آخری پیغمبر کی جس کے بارے میں بائبل میں لکھا تھا، وہ انہوں نے کس میں دیکھی؟ محمد صلی اللہ علیہ وسلم میں۔ تو ان آرڈر ٹو کیپ ہم اوے فرام اینی ہارم، تو اس سے پہلے کہ انہیں کوئی نقصان پہنچے، ہی شوڈ ریٹرن ٹو مکہ، انہیں واپس مکہ لے چلو۔ اٹ از سیڈ دیٹ ابو طالب ریٹرن ٹو مکہ، تو اس کے کہنے کے مطابق ابو طالب جو تھے وہ واپس مکہ چلے گئے آفٹر سیلنگ ہز مرچنڈائز فرام وچ ہی ہیڈ ارنڈ ویری گڈ پرافٹ، تو وہ اپنا جو سودا وغیرہ تھا اس کو بیچنے کے بعد یہ واپس مکہ چلے گئے، جس کا انہیں اس بار بہت ہی فائدہ ہوا تھا، اچھا فائدہ ہوا تھا۔ تو یہاں ہم اس کو ختم کرتے ہیں، تو اللہ حافظ۔